23 فروری پہ من ءَ سکیں نہ وشیں روچے ات۔ بیگاہ ءِ 3:30 ءَ میسجے اتکگ کہ ہشت لاش پاکستانی لشکر ءَ آورتگ اسپتال ءَ۔ ما سک پریشان بیتاں۔ وتی دل ءَ گوشت، بلکیں جیلی انت، ناپاکیں لشکر ءَ کہ زیکیں جنگ ءَ کہ آئی ءِ ہفت سپاہیگ مردار بیتگ ات، وتی ناکامی ءِ چیر دئیگ ءَ اے جیلی بزگ جتگ انت۔ پدا وتی دل ءَ گوشت کہ یا اللہ، اے دروگے بہ بات۔ دل ءَ تسلا دئیگ ءَ اتاں، بلے ہر جاگہ فون میسج آیگ ءَ اتاں کہ چشیں حالے است۔ من تربت ءَ وتی مردمی ءَ حال کت کہ چشیں حالے است۔ آئی ءَ گوشت کہ من نزاناں، بلے من رواں پکا ئے کناں، گڑا ترا حال دیاں۔ من نشت ءُ دعا کنگ ءَ اتاں کہ ہدا بکنت دروگے بہ بیت۔ دستاں لرزگی ءَ گپتگ ات۔ عصر ءِ نماز ءَ رند فون اتک، گوشیت، ہئو راستے۔ من گوشت، کئے انت؟ گوشیت، یکے ازو انت، آ دگرا نزاناں۔ پورا آزمان منی سرا لمبت۔ موبائل چہ منی دستا کپت۔ من حیران اتاں۔ ہچ چیز پہم ءَ آیگا نہ ات۔ گوشئے وابے یا دراجیں ہرابیں ہیالے، بلے دریگتیں چش بوتیں۔ بے سمائی ءَ باریں کدی فوٹو اتکاں۔ من چاراں منی مہروانیں براتک ملا جان انت گوں ہفت سنگتاں۔ من فوٹو چارت نہ کتاں۔ پہ منی سکیں گرانیں روچے ات۔ نہ ایوک پہ من بلکیں پوریں بلوچستان ءَ چہ دنیا ءِ کنڈ کنڈ ءَ ہماہاں کہ ترا زندگی ءَ نہ دیستگ ہم، تئی نام اش اش نہ کتگ، تعریف ءُ ستا اش اش نہ کتگ۔ آ روچی بلوچستان ءِ ہمک کوہ ءُ جبل، دشت ءُ کور ءُ حقی ئیں پسگ کوہتیگ اتنت کہ بلوچ زمین ءِ ہاترا جنگ کنوکیں مہکم، تمرد ءُ دلیریں سرمچارے دژمن ءَ گوں ہمراہ ءَ شہید کتگ۔ ملا جان، مرچی ترا سال پورہ انت، بلے گم گیشتر بوان انت۔ ہر چنت کہ روچ دیما روان انت، تئی جاگہ ءِ ہورکی ءِ سما گیشتر ودان انت۔ مرچی تو باز یات کائے گوں ہمراہاں۔ ملا جان، ترا چہ رند باز چیز مٹ بیتگ۔ تئی گہارزتک شعیب جان ہم پاکستانی لشکر ءَ شہید کت۔ تئی اماں بی بی حوا ءَ ہم مارا یل کت۔ تئی ءُ وتی نماسگے گمی زرتنت ءُ چدا رخصت بوت۔ بلے بی بی حوا تئی روگ ءَ ہچ نہ پروشت۔ تو کہ بی بی ءِ گورا ئے اے ساہت آئی ءِ ڈڈی ءَ گندئے۔ بی بی ادا ہم سک ڈڈ ات۔ گوشتی، منی چک ءِ واستا موتکی مہ بئے۔ منی چک پہ گلزمین سالونک بیتگ۔ منی چک ءِ واہگ بیتگ شہیدی ءُ آئی ءِ مراد پورا بیتگ۔ آ پہ وطن نمیران انت۔ ملا جان، تئی ترس دژمن ءِ دل ءَ چہ انگت در نیاتکگ۔ ہمے سوب انت کہ آ تئی مانش ءَ چہ بیم ءِ آماچ انت۔ آ تئی مانش ءِ بیرک ءَ چہ ترسیت۔ تئی قبر ءِ شک ءَ کہ اودا تئی نام نبشتہ انت، اے دژمن انچو بیم ءِ آماچ کنت کہ آ ہر روچ کئیت، بیرک ءَ دیر کنت ءُ شک ءَ پروشیت۔ تئی روگ سک گران ات، بلے ہمے چیزاں مئے سر برز کتگ کہ تو مردے وتی گلزمین ءِ حق ادا کت ءُ نمیران بیت۔ تئی مہروانی ءُ تمردی ءِ کسہاں تئی سنگت گیر کارنت۔ اے پہ آہاں پنت ءُ نصیحت انت۔